اي گلڙا، اي گلڙا، هتي اچ. اي مون سان ڪي نه ڳالهاء. اڙي منهنجي ڳالهه ته سڻ، مون ڪڄاڙو ڪيو آهي. اي مئا، اي پهرين مون کي هي سڻاء، اي مون کي ڪٽي ئي ڪڄاڙي لاء. اي سورا، پهرين منهنجو مٿو ڦري ويو هو. اي مٿو ڦري ويو؟ اي ڪڄاڙي لاء مٿو ڦري ويو. سورا، ڪٽڻي ته منهن کي هير هئي، پر منهن ۾ تون اچي وئين. اي نڀاڳا، اي رن منجهه ۽ منهن منجهه، اي توکي فرق نظر ڪين آيو؟ اي ٻيلي، جوش منجهه هوش هليو ويو، پوء ڪڄاڙو ڪريان؟ اي مئا، اي مون کي ته نڌڻڪو ڪري ڪٽيو آهين. اي اڃا تائين سڌو ڪين ٿو ٿي سگهان. اي سورا، هاڻي ڇڏ انهيء ڳالهيء کي، هل هٽ تي. اي سيٺ، اي تو جي انهيء اڇي ڏاڙهي کي ڏسي وڃان پيو دڪان تي، اي پر تو پنڊ جو حال ڪين آهي؟ اي اور ڪيئن، ڪيئن منهنجو حال ڪينهي؟ اي تو واري رن جيڪو هٿ جهليو آهي نه، اي هن کي ڏسي پيو چوائين. ڳاڙهو ڪيو آهيس، سڻاء مون کي. اي نڀاڳا، اي تو واري گڏ ٿيل ملڪيت کي اي اڏائي پئي، اڏائي پئي. اي سورا، سورا، سولي ڳالهه ته سڻاء. اي آئون جو مٿو مکا، آئون وڃان پيو هٽ تي، اي ات وڃي ڏسج پاڻ. اي گلوڙو، پوري ڳالهه ته سڻائي ڪين ويو. ڇا ٿيو اي؟ گهر وڃي ڏسان ٿو. ٿيو ڇاهي؟ نڀاڳو، آن جي حالت مون کي ڪوبرو ٿو لڳي. هائو ٻيلي، پادر خاصا کائي آيا آهيو. هائو. اي مئا، پڇو نه ٿا؟ لک لعنت هجي آن تي. نڀاڳا ڪنهن جا هجن. ٻيلي منشي، اسان جي بي عزتي مه ڪر. اي بي عزتي مه ڪر، ها باقي اتان هار پائي کٽي آيا آهيو، ائين نه، ها؟ منشي، جهيڙي ۾ ائين ئي ٿيندو آهي، ڪڏهن کائي ايندا آهيون، ڪڏهن هڻي ايندا آهيون، جهيڙو ته آهي نه. جتان ڪٿان نڀاڳا سٽجيو اچن. اي منشي، هاڻ ڇڏ به کڻي ڪا. چڱو چڱو وڃو هاڻ هٿ منهن ڌوئي اچو، اهو مزيري لڪ ساٿ ۾ اچي ٿو. هڻيو نه پادر، وڃو وڃو اي وڃو، نڀاڳا اڃا ويٺا آهن. وڃون ٿا. وڃو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.